السلام علیکم کلیں چاروکاں، ہرچ کجا شما سلامت باتے۔ مرچی من پایا بنائینتا۔ پایا بنائینگے واسطہ من یک سیری گوکے گوشت زرتا بے ہڈی، دو سیر و نیم نلی، سے سیر گوکے ہڈ زرتا۔ شری سرا اے سدیں چیزانا من ششتا، لوئیگے تہا مان کتا۔ آئی چہ رند من الیکدار، ثابت گرم مسالہ او یا شانے پیکٹی پایا مسالہ مان کتا، کمو واد، واد پایا مسالہ تہا وت مان، بلے من کمو انگت مان کتا کہ گوشتے کوانٹٹی مرچی گیشتر بوتا، نارشتانی کوانٹٹی گیشتر بوتا۔ اے ما شری سرا 7، 8 گھنٹہ پر کتگاں۔ روگن استعمال یا تیل استعمال بالکل من نہ کتا، پرچکہ ہڈ من 3 کلو زرتا، ہڈانی تہا وت نیچرل آئل مانی۔ اے کہ شما گندگا اے، اے روگن و تیل نہاں، اے نیچرل وتی ہڈانی تیلاں۔ 7 و 8 گھنٹہ اے سجہیں چیزانی گردگ ءَ چہ رند گوشت بالکل حلوہ بی ایر بیت۔ ہڈ ہمینچو آئی تہا روگن ہستیں، آ سجہیناں ریلیز کنت۔ او نلی ہم بالکل ہڈا چہ الگ بوگا راضی بیت۔ من 7، 8 گھنٹہ ءَ چہ رند نلیانا زرت کشت، یک نیمگے ایر کو، گوشت یک نیمگے کتاں و ہڈ سجہیں شری سرا آئی پر بوتگیں گوشت و پیگ سجہیں چیز دور کتاں، یک نیمگے ءَ گشینتاں و ایر کتاں۔ پدا من اے نارشتانی تہا، یعنی پایا ءِ تہا چپتگیں سیاہیں پلپل، چپتگیں گرم مسالہ، چپتگیں زیرگ و چپتگیں گنیچ مان کت۔ آخری ءَ اے درشتگیں مسالہانی مان کنگ ءَ چہ رند 15 منٹ آس ءِ سرا بگرا دئی و کاشی ءِ تہا بکشے، وشی ءِ سرا بنندے، پرسکونیں ماحولے ءَ وتی گرستگیں پایاہاں بورے۔ اے آخری منی رزلٹ ءَ۔